اللہ تعالی فرمائنیت قرآن مجید توکا، وكأين من دابة لا تحمل رزقها۔ و بازیں چوشیں ساہدار انت کہ گوں وتا روزیگ ءَ گون نہ انت۔ الله يرزقها، اللہ آہاں ہم روزیگ دنت، وإياكم، و شمارا ہم، وهو السميع العليم، و آ اشکنوک انت و زانوک انت۔ یعنی چنچک ساہدار انت کہ آہاں وتی بانداتیگی روزیگ گوں وتا گون نہ انت، چو انسان ءِ وڑا۔ بلے اللہ تعالی آہاں ہم روزیگ دنت، چوش کہ انسانا روزیگ دنت، و آ شمئے گپانی اشکنوک انت، و چہ آئیا ہچ چیز چیر نہ انت۔ و زمین ءِ سرا چنچک کمزورین و کم عقلیں ساہدار انت، اللہ تعالی آہاں ہم روزیگ دنت۔